كردأنا خلالو منياتو أبانك خوف أبيلنا تحت فرناشنا خوف أبيلنا والحد ولد زبالة يقولون سلام تقاتل تعبير ميديا لما عند ما بزعبنا يوفر عدلات بهاجر الجرمن حيزلكم متقلقه نزا فيديو زي أخذتم كالوت فيديو تاعتي فليز بلا نقدر تقوليو بزعبا وفري بزعبا جنزب مخانايو نزا فيديو زي أنا خسر حزتها بعنا نقدر قدم حجي من برا بجرمن معرخ نزبد دهديو تبي الفيديو ن أونتاين قنتاتن ألتاين قنتاتن من برا بجرمن تقلص فيديو سريعا يرد أبتا فيديو دم أموداتا نبعدلات تأميتنا أتوكلنا نبعدلات نقبرهم زلنا بخمين عب بخمين لوط كنحاسب كم زلنا تقيسا يرد بوشت دما أزيوم بزحات من الإخطاط تصحيفهم مني نصوم دما مبزحات أب جرمن كتعبي له البزح عدلات يلن زو سمعهم نيرهم لو ما عند دما كبحر بجلفة حنت نشتي أبنت وسيدنا أبز جزيزي تف أزيوم تفتوت زخونهم كلتا بروكرات ببزح حساب بزح أزيو بزح حساب زتقلهم كلتا بروكرات كان عزبنا بحفشة بروكر انتاي مالتيو حدا بروكر ديجيتالاون عداغا بوتا خوينو أبزي ديجيتالاون عداغا بوتا كامبانيتات بركناتن ناب برايفت سب زشت على بوتايو سلازي تتقمتنا إذا عبعدل كنكون إذن كامبانيتات إذن بروكرات مالتيو أبزي جزيزي أزيو بزح زخونة ولد قبل علي كاش مالتيو نورمال جنزب زخون ريسك وسيتكا كيوفر كخلها أزيو بزح لعل زخونة ترى زي فلت لعل زخونة ولد يهبالوا مالتيو كابز حالة في عامة ورها عصرت حدا جميرا مالتي كندينا نزعد لزن فولتا سلازم لو ما عندنا نزن كلتا بروكرات كندي ميتاويتنا نركب قبل على جنزبنا انتاي كخنا مال علنا نعزبينا مسايد صنحو قدمنا نريو بروكر تريد ريبابليك تريد ريبابليك كورها عصرت حدا جميرو اب جنزبنا اب كاشناتنا اب تقوتها بناتنا 400 تاويت اب عامة يخفل الله إذا خمي مالتيو لك كم زا بانك جنزبنا كوفي لون كله نورمال كولدلنا زجبؤ جن بانك تات أي كفلانين تجنزبنا ده تكمل خلوا ولا حنتي زخانة يكون ولد أي كفلانين حنساب تزخفلانا أزيو حري خفلان جن مبزحت وجزي أي كفلانين حنسابون ما يناس تجبروا له جزيون الله إذا تريد ريبابليك إذا بروكر جن أبت جنزبنا كوف سلزبلنا يطري مسوم أكاونت خفيتنا مالتيو أب تريد ريبابليك كوف سلزبلنا يطري 400 تاويت أب عمت علنا حجاودي حجاون فرقان ولا حد تزارب كاسبيلن بنك ناتكاون كحتى مثل يقولون أي حتى كان ونيو تجنزب كان أو تجيس كي أكاونت خفيت كمالتي سلزي البنك خلوه كاي اللي خمسة تجنزب كان نوي حجزة كوف كتبله توسنجن كاب نجو بزقباب واجو اندا جود لزغيد أب تريد ريبابليك كوف ترابيل كيا 400 تاويت جنزب على كمالتي جنزب أتاوي جبر ولا على كمالتي كساب كندي كتقمت تخيلاو مالتي مز 4% لا تخفل ك 400 تاويت كساب 5 شح كتقمت يجبا كاي يفقد كاي كساب 100 شح دما اتي ناياو فارز بحال وحسنت ويت انشورانس على مالتي تي زي شروم زبالتي يا تي زي شروم كساب 100 شح على اب تريد ريبابليك كساب 5 شح دما 4% كمصاكا يخليو از كيوفر كايو ገንዘብካ ኣብ ትሬድ ሪፐብሊክ ኮፍ ስለዘበልካ ይጥራይ ትጉታበን ማለት እዩ ክርዳአና خلالو ምክንያቱ ኣብ ባንክ ኮፍ ኣቢልናዮ ትሕቲ ፍርናሽና ኮፍ ኣቢልናዮ ወላ ሓደ ወለድ ዝባሃል የብሉን እዚ ድማ እዚ ሲስተም እዚ ድማ ኣዝዩ ብዙሕ ሰብ ኣብዚ ግዜ እዚ ዝጥቀመሉ ዘሎ ነገር እዩ ክንደይ ካባናይና ነዚ ንፈልጦ እንታይ ይደድለና ስማርትፎን ናትና ጥራይ ይደድለና ኣፕሊኬሽን ተውርዳ እዚ ብሮከር ዲጂታላዊ ናይ ዕዳጋ ቦታ ዝበልናዮ application ተውርዳ ገንዘብ ካና ቁም ተስኪርካያ ወላ ሓን ፀገም ዝባሃል የብሉን ትምስጋር ባንክ ወላ ሓንቲ ትብለካና ምክንያቱ ሕጋውን ኦፊሻል ካፕተን ባንክታቱን ኣብዚ ግዜ እዚ ቶም ብሮከራት እንዳዓበዩ ይኸዱ ስለ ዘለዎ ማለት እዩ እቲ ቀፂልና ንሪኦ ብሮከር ድማ ስኬለብል ካፒታል ዝባሃል እዩ እዚ ስኬለብል ካፒታል መቀናቅንቲ ናይዚ ኣቀዲምና ዝገለጽናዮ ትሬድ ሪፐብሊክ ዝባሃል ብሮከር ኮይኑ ኣብተን ቀዳሞት 4 ወርሒ ኣብናትና ካሽ ኣብናትና ጉት ሃብን ከይፈርናዮ أبت أكاونت خفيتنا أو تراي كوف سلزبلنا يو 400 تاويت كسب 1 مليون جنزب مالتي كاشناتنا 400 تاويت يهبنا له أب عمد دحر 4 ورح دما نتي 1 مليون نا 100 شح قديلو أتي تولد دما نابكلته بشدشته 100 تاويت يقدل مالتي سلازي تفللي أتي كل جزء كم جمر تاسكام ودعتا أب 5 شح مالتي أب 5 شح كأبت كاشناتنا 400 تاويت يهبالو أبز دما أبتن قداموت 4 ورحي كسب 1 مليون دحيرو دما أب 100 شح كلتنت بشدشته 100 تاويت ندهبنا يخيد الله
እዚ ዕድል እዚ ስጋ ማዓስ ቅጽል ዝፈልጥ ሰብየለን ምክንያቱ ከምዚ ተራእዩ ኣይፈልጥን እዩ ኣብ ካሽ ማለት እዩ ኣብ ገንዘብ ከይወፈርካ ይኸለኻ ስቂሉ ገንዘብ ወለድ ዝመጻካ ተራእዩ ይፈልጥኒ ባንክታት ይህባየን ኣዝዩ ውሑድ እዩ ኣዝዩ ውሑድ እዩ ሓንሳብ ስወርቅ ማይናስ ዝበሃል ኣሎ ማይናስ ይገብር ማለት እዩ ገንዘብ ከኸፊሉ ከሎ ስለዚ እንታይ ንገብሮ ምስ ገንዘብና ክንፈልጥ ንክእላልና እቲ ጽዒርና ዘምጻናዮ ደም ሪሕጽና ዘምጻናዮ ገንዘብና ኣብ ትሕቲ ፍርናሽ ኣቐሚጥና ዲና ዋግኡ እንዳጎደለ ብዝቕባበ እንዳጠፍአ ስቂልና ንጽበ ዘለና ኣብ ባንክታት ኮፍ ኣቢልና ዲና ስቂልና ንጽበ ዘለና ዋግኡ እንዳጎደለ ወላስ ኣውፊርና ስማርት ኣውፊርና ገንዘብ ወለድ ንእትወሉ ክንርኢ ክንክእላልና ምክንያቱ ገንዘብ ኣዝዩ ጻዕራን ባርያ እዩ ክሕግዘካ ኣለዎ ገንዘብካ ክሰርሕ ክእል ኣለዎ ገንዘብካ እዚ ድማ እንታይ ይብል ኣለኹ ኣውፊርና ይኮንና እንደልና ኣካውንት ከፊትና ገንዘብና ልክ ከምዝ ናይ ባንኪ ኮፍ ስለ ዘበልናዮ ጥራይዚ ወለድ ዝመጻና ኣሎ ክንወፍር ከንኽእል ድማ ማዓት ዕድል ኣሎ ክንወፍር ንኽእል ኢና ኣብዞም ብሮከራት ማለት እዩ ውሕስነት ከለዎም ዲ 100% ከመይ ማለት ልክ ከምቶም ባንክታት እወ ልዕሊ ክሳብ 100,000 ጥራይቱ ገንዘብካ ፈዚሸት ማለት እዩ ዝኣንላግ ዝሸሩም ዝበሃል ግን ልክ ከምቶም ባንክታት እዩ ማለት እዩ ድሕሪ ንባንኪ ውሕስ ትብለለኻ እዚኦምን ልክ ከምቶም ባንክታት እዮም ኣብ ግዜታት ከማን ልዕሊኦም እዮም ማለት እዩ ስለዚ ገንዘብና ክንወፍር ክንክእላልና ካልእ ናይ ወፍር ዕድላት ከሎዶ መሊኡ ኣብ ውሽጦም ማለት እዩ እዚ እንታይ ዕድል ደለኹ ካብ ባሕሪ ብጭልፋ እተን ገንዘብና ካሽ ናትና ልክ ከም ናይ ባንክ ኮፍ ኣቢልና ይኸልና ከይወፈርና ገንዘብካ ከመዓስ ክመልሱልካ ኣለዎም ትደሊኻ ልክ ከም ናይ ባንኪ ኣብ 2-3 መዓልቲ ማለት እዩ ድሕሪ ኣይድልየኒ ኢልካ ገንዘብካ ክትወፅኦ ትኽእል ኢኻ ኣብ ድላይካ ኩሉ ናብ ኮንታኻ ይሰግር ማለት እዩ ኣብ ባንክናትካ ስለዚ እንታይ ዓይነት ዕድላት ኣሎ ክንጥምት ክንክእል ኣለና ካልእ ስፓር ፕላን ክንገብር ንኽእል ኢና ኣብኡ ማለት እዩ ኣብ ውሽጢ እዞም ብሮከራት ስፓር ፕላን እትንደልዮ ETF ክንመርፅ ንኽእል ኢና እትደልዮ ናትና ኣክሰንት ክነውፍረለን እንደሊ ካምፓኒታት መሪፅና ንነዊሕ ዓመታት ብዳወር ኣውፍ ትራክ ባዕሉ ዝውሰድ ማለት እዩ ኣብ ወርሓዊ ክንገብር ንኽእል ኢና ማዓት ዕድላት እዩ ዘሎ እዘና ቀዲመ ዝገለጽ ኮን ኣብ ልዕሊ ገንዘብ ተራእዩ ስለዘይፈልጥ ልሙት ስለዘይኮነ ዝዛረብ ደለኹ ኣብቲ ካሽ ናትካ ገንዘብካ ኾፍ ጥራይ ስለዘበልካዮ ገንዘብ ዝመጻካ ብዙሕ የለን ከምዚ ዓይነት ዕድላት ብኸምኡ ድገልጽ ደለኹ እምበር ክነውፍር ንኽእል ኢና ኣብ ውሽጦም ብሮከራት ምስኣተና ማዓት ናይ ወፍሪ ዕድላት እዩ ዘሎ ተደሊና ነዊሕ ዓመታት ዝኸደ ክነውፍር ንኽእል ኢና ንደቅና ولا 50 قرشي 50 يورو مالتي 50 دولار እንዳገበርና ولا 20 دولار እንዳገበርና ካብ ቅርሺ ኣብ ትሬድ ሪፐብሊክ ካብ ቅርሺ ወርሓዊ ከተወፍር ትኽእል ኢኻ እቲ ኣቀዲመ ዝገለጽኮ ግን ኣብቲ ገንዘብ ኣብቲ ካሽ ናትና እዩ ስለዚ ኩሉ ግዜ ናብ ዕድላት ጠሚትና ንስራሕ እዚ ይመስል ናይ ሎማ ዓንቲ ቪድዮ ደስተ ዳኢላትኩም ላይክ ግቦርዋ ናብ ኣብ ጀርመን ዝቕመጡ ትፈልጥዎም ድማ ሼር ግቦር ለይዛ ቪድዮ እዚኣ ክሳብ ብኻልእ ቪድዮ ንራኸብ ኣብ ዝመጽእ ግዜ ሰሰናዩ ቻው ቻው